وسلم علیک یا حبیب اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہجر دا کلام ہے اور لکھا ہویا وی حضور قبلہ پیر سید حضرت بابا پیر سید عبدالعزیز شاہ سرکار رحمۃ اللہ تعالیٰ علیہ، حضور قبلہ پیر سید مٹھو شاہ سائیں دے والد گرامی دا لکھیا ہویا کلام ہے، میں پیش کریندا پیاں۔ ول آ آ، ول آ سانول یار۔ آ ول آ سانول یار، اڄڑی جھوک وسا، ول آ سانول، ول آ سانول یارا، ول آ سانول یار۔ ول آ سانول یار، اڄڑی جھوک وسا، اڄڑی جھوک وسا۔ لاؤ تھورا۔ سرائیکی دی رباعی ہے، توجہ۔ لاؤ لاؤ تھورا سئیں کوں ونڄ آکھو، آوے میں کولوں ڳݨ مال گھنے۔ لاؤ تھورا سئیں کوں ونڄ آکھو، آوے میں کولوں ڳݨ مال گھنے۔ مہیں منہ نہیں لیندیاں بندریں کوں، آ ݙیکھ اکھیں دے نال گھنے۔ رل مویا روڳی کیا سݨ کٹیاں دی ڳالھ گھنے، جے امجد رنج ہے چھیڑوں تے، آوے مال دی لکیڑ سنبھال گھنے۔ ول آ سانول، ول آ سانول یار۔ کیا بات ہے۔ ول آ۔ حضور، بابا جی، دعا ݙیسو، ہجر دی رباعی ہے۔ مہربانی۔ ساݙی ونجھلی، ونجھلی۔ اچھا، واہ۔ واہ، واہ۔ خوب ہے۔ ساݙی ونجھلی ٻیلا سݨدا ہا۔ ساݙی ونجھلی ٻیلا سݨدا ہا۔ ساݙی ونجھلی ٻیلا سݨدا ہا، دریہہ مال ہاسے، سئیں نال ہاسے۔ جھڑ گجدے ہیں کھنڈ وڄدا ہا، جݙاں جھوک توں چھڑدا مال ہاسے۔ وت مالک مال سنبھال گھدے، تھئے پل وچ مندڑے حال ہاسے۔ اوقات دی ارشد سدھ پئے ڳئی، بھائیوال ناسے دھݨ وال ہاسے۔ ول آ سانول یار، اڄڑی جھوک وسا، ول آ۔ ہجر دی رباعی ہے حضور، توجہ فرماوݨی ہے۔ واہ۔ پچھ لا لا زخم لکاوݨ دا۔ واہ بھائی واہ۔ پچھ لا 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 پچھ لا لا زخم لکاوݨ دا، پچھ پچھݨا نئیں اوکوں آکھیں چا۔ واہ۔ پچھ لا لا، او مایا، پچھ لا لا زخم لکاوݨ دا، پچھ پچھݨا نئیں اوکوں آکھیں چا۔ تیں ٻاجھ کجل دا اکھیاں تیں ٻاجھ وے مایا، تیں ٻاجھ کجل دا اکھیاں وچ رنگ رچݨا نئیں اوکوں آکھیں چا۔ تیݙی مونجھ دا مور وی من دے وچ ہݨ نچݨا نئیں اوکوں آکھیں چا۔ جے فجر تئیں ارشد نہ آیوں، میں بچݨا نئیں اوکوں آکھیں چا۔ ول آ سانول یار، اڄڑی جھوک وسا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ جیتے رہیں۔ بہت خوب۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ حضور بابا جی توجہ فرماوݨی ہے حضور۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا۔ سئیں ہر شے نال نکھیڑی ڳئی۔ او آپ تاں سکھݨا نئیں، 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 نئیں۔ کیا بات ہے۔ واہ واہ۔ او آپ تاں سکھݨا نئیں نکھڑیا، سئیں ہر شے نال نکھیڑی ڳئے۔ ہئی کہیں دے، ہئی کہیں دے حال تے کیا اوکوں۔ واہ۔ او کر بے حال نکھیڑی ڳئے۔ او گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳئے۔ اوکوں اشتر اتنا جلدی ہا، او چردا مال نکھیڑی ڳئے۔ ول آ سانول، ول آ سانول یار، ول آ سانول یار، اجڑی جھوک وسا ول۔ ماشاءاللہ۔ احباب۔ بہت خوب۔ آخری رباعی۔ بسم اللہ۔ ماشاءاللہ۔ آخری رباعی۔ جی ہاں۔ ہک دفعہ اچے الاؤ، سبحان اللہ۔ آ ول آ سانول یار، اجڑی جھوک وسا، ول آ سانول یار، اجڑی جھوک وسا، اجڑی جھوک وسا، ول آ سانول یار، اجڑی جھوک وسا۔ ماشاءاللہ، محمد وسیم مہروی صاحب اپݨی عقیدتیں، اپݨی محبتیں۔